الرحیم اللہم کن ولیک الحجت من الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیًا وحافظا وقائدا وناصرا ودلیلا این حتی تسکنہ ورزقہ ان وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد جل فرج آل محمد یا صاحب الزمان ادرکنی یا علی ادرک پالنے والا محمد محمد یا اللہ سے اس مجلس عزا کو اپنی بارگاہ منظور و مقبول فرما وہ ویڑے و مقام و جہیں وزجرہ میں جتھا محمد وآل محمد ذکر ہوندے بے نیاز خالق اس آستانے کو تا قیامت آباد تشاد فرما جملہ مومنین ازاداران دا ٹورہ ذاکرین دا پڑھیا بانی صف ازا ملک اقبال حسین نعرہ مومنین صف ازا جنہ جنہ نال حصر اللہ سارے دی سائے و محنت میں حقیر دی نوکری بارمہ شہنشاہ ولی اللہ سر امام اپنی بارگاہ منظور و مقبول فرما کتھائیں بھی تے حضرت امام حسین علیہ السلام دا آزادار کوئی تکلیف نہ لے ای پاک ذکر دا صدقہ میرا مولا شفاء کامل عطا فرما خصوصاً ڈاکٹر اقبال حسین مہانا ملک مختار حسین امان اور بھائی امان اللہ خان کو میرا مولا صحت کامل عطا فرما مومنہ خاتون بیمارے ای پاک ذکر دا صدقہ میرا مولا شفاء کامل عطا فرما ہر چاچا مولا دا آزادار ہے میرا مولا ای کو سونی دید عطا فرما محمد وآل محمد خالق ہر سکھ دی جھولی کو میرا مولا حیاتی آل ماتمی فردان عطا فرما ہر سکھ دی آنکھنوں چودہ دا دوار بنا حاضرین مجالس بالخصوص بانیان مجالس دے مومنین مجالس دے جتنے عزیز و قارب اس دنیا تو ٹر گئے جوار رحمتی جگہ عطا فرما ساری پہلی اور آخری دعا ہے سارے وارث دا جلد ظہور فرما اللہ بھاویں سادات دے بیڑے وسن سادات دے بیڑے چبدی بہار آوے وہ پاک سینی جڑے 1400 سال تو سکھ دیاں وجن آ کے اپنے بچڑے دی شہی دیکھیں سارے دعائیں دی قبولیت واسطے سارے بلند آواز نال صلوات پڑھو بابا ڈھیر سارے بیٹھے ہو تھک وینے تقاضے بشریت نہ میں ان چھو رہاں بھی تو سے چپ کر ویسے تو میں بلند کھڑ تھی صلوات ہی میں پڑھو ایک دا لاکھے جی میں اللہ لے کے صلوات ہی گھرانے کو بنائے بابا صلی اللہ محمد نعرہ تکبیر میرے وطن دے سردارو تو میں ساری زندگی سجدے سار رکھوں ان کریم دا شکریہ ادا کروں تاں بھی تیرا میرا سجدہ تھوڑے ان کریم دا کرم وڈے نیندر دا ٹائم ہے میں بھی ممبر تے بیٹھا میں کوئی نیندر آندھی بیٹھے لیکن ماحول تو بے نیاز ہو کے مجلس بیٹھا ساری زندگی تو میں سجدے سار رکھوں تاں بھی تیرا میرا سجدہ تھوڑے ان کریم دا کرم وڈے کیڑا کرم ہے ان تیکوں میں کو اشرف المخلوقات بنایا جی میں نام سونے زبانہ اور سونا نام موتر کرو نعرہ تکبیر نعرہ رسالت اگر آج نہیں تئیں میرے وطن دے سردارو تیرے میرے چہرے صحیح سلامت انتا فقط اس پاک نام دا صدقہ جی میں نام سونے زبانہ اور سونا نام موتر کرو نعرہ رسالت نعرہ حیدری باواز بلند نعرہ حیدری صلوات با جماعت سارے یہ اجازت میں تھوڑی دیر تو سبق سناوا چاہوں وڈی تانگ ہے پئی صدا باہرویں دی جڑا بندہ مجلس وچ حاضر بیٹھ ایک دا لاکھے مجمع نہ سنے تو ذاکر آپ سیاںا نہیں ہوندا جڑا لمبا پڑھے والا جلے مجمع سنن دی پوزیشن ہی کوئی نہیں روزے دار چہرے میرے سامنے دیوات بندہ لمبا تھی ونجے وہ کو سیاںا کوئی نہیں آدھا میں کہ وڈی تانگ ہے پئی صدا باہرویں دی نسے بھل دے اصغر دعا باہرویں دی جڑا باہرویں دا نوکر بیٹھے اللہ بھاویں شہنشاہ آوے ایران کو پاکستان کو مولا کامیابی دے میں کہ وڈی تانگ ہے پئی صدا باہرویں دی جڑا بندہ مجلس وچ حاضر بیٹھ نسے بھل دے اصغر دعا باہرویں دی لالا اقبال اس شہری تے بڑی دور دی گالے میں رسے واٹا نے 370 تے پوری توجہ نسے بھل دے اصغر دعا باہرویں دی اگو لکھے نسے خلد منگ دیتے ہیں تو خدایا جڑے چپ کی تھی بیٹھے ہوئے اگر حضرت امام حسین دے ازادار واسطے جنت کوئی نہیں تو اللہ جنت بڑے ہی کہنے واسطے نسے خلد منگ دیتے ہیں تو خدایا ساکوں شہی جہان اچ لکھا باہرویں دی اللہ بھامیں اکھیں دیکھیں نا نسے خلد منگ دیتے ہیں تو خدایا ساکوں شہی جہان اچ لکھا باہرویں دی اگو لکھے نہ گڑ کیتے نہ کھنڈ کیتے
یہ ہوں انہاں 17 دی تو آپ کو سمجھنا سی کراچی والوں کو میں سناؤ نہ گڑ کیتے نہ کھنڈ کیتے نہ حلوے دی کہیں ونڈ کیتے ہر حال اچ آونا ہے مادی بےمان دی آتھر چھنڈ کیتے زندگی دراز ہونے پڑھوں چاہے ایک دو شعر قصیدے دا پڑھوں پچھلے دا پڑھوں اچھا تھوڑا تھوڑا اگاں تیاں دے وے پڑھوں چاہے قصیدہ مارکا کی ہے قصیدہ توالے وطن دا ذاکر رہی چاچا جواد حسین جریدہ پہلا قصیدہ ان دی کلام دا لکھا ہے پڑھدا پڑھوں جا بابا قرآن ہدے خدا تک ہے رسائی پنج پاکان دی قرآن ہدے خدا تک ہے رسائے پنج پاکان دے جڑے بزرگ قرآن بیٹھے ہو دے خدا تک ہے رسائے پنج پاکان دے قرآن دے خدا تک ہے رسائے پنج پاکان دے قرآن دے خدا تک ہے رسائے پنج پاکان دے قرآن دے خدا تک ہے رسائے پنج پاکان دے قرآن دے خدا تک ہے رسائے پنج پاکان دے قرآن دے خدا تک ہے رسائے پنج پاکان دی قرآن دے خدا تک ہے رسائے پنج پاکان دی خدا خود پنج پاکان دا خدا خود پنج پاکان دا خدائی پنج پاکان دی یا علی آئے تو سجیو توارے بچڑے جیویں چاچا دعا کریں نا بیٹھ شعر سناوا حلالیاں موالیاں دے ہاں اٹھار ونجیں ایک کئی بندن توبہ نوز بھی لازن سی 5 12 14 سالے جہن دھور پھٹے منہ تیرا کریں شیشے منہ ریٹھے قرآن کچھ ہور پی آدھے یہ 5 12 14 اون ویلے ہیں جڑے ویلے کوئی شے کوئی نہیں یا او ہے یا یہ 5 ہیں ایویں نا اس سے زمانی شعر پڑھنا لگا نیاز حسین شعر تے پوری توجہ تو ہوں تے پیادا اے چند تارے جو ہن زہرا زمین آسماں کوئی نہ اے چند تارے جو ہن زہرا زمین آسماں کوئی نہ ملک جنو بشر دا کئی کتھئی نام و نشا کوئی نہ ملک جنو بشر دا کئی کتھئی نام و نشا کوئی نہ ملک جنو بشر دا کئی کتھئی نام و نشا کوئی نہ خدا نے پہل کابینہ خدا نے پہل کابینہ بنائی پنج پاکان دی یا علی آئے شعر اگلا پڑھوں چا بابا جڑے مولا تے زوار بیٹھے ہو ہک دا لاکھے کوئی چنگا پڑھے نا وہ داد ریتی کرو ہک دا تائید تھی نہیں بھی جڑا کچھ پڑھتا کھڑے تو سچ کھڑا پڑھ دیں جیسا سٹار کو نہیں مل ویندے یہ جڑے مولا دے زوار بیٹھے ہو جڑے نہیں کہ میرے سمیت میرے عملے سمیت مولا 14 دا زوار بنا غریب بندہ پاسپورٹ بنواوے نا ہوں تے تانز نہ کی تھی کرو بندے آدھیں دیکھو سی ہوں اے زواری تے تیار ہے وہ زواری کر کے والا دے بخیل ہوں سڑدا رہن کہ میں افغانستان ہی چوئے کھڑا میں ٹھوس سرے کی تواری زبان کھڑا بلینا نا تے دوجی گال یہ ہے جڑا بندہ زواری تے گئے وہ میرے لفظاں دی تائید کرے سی جائیں لالا اقبال حسین پہلا روزہ بنائے نا امیر کائنات علی ابن ابی طالب علیہ السلام دا پہلے امام دا ان دا نا ہے نادر بادشاہ وہ اہل سنت والجماعت دا فکر رکھ دا میں اپنے ہی کی خلاف ززام میں نا جڑے ویلے اے روزہ بن گئے کمپلیٹ ہو گئے تیار ہو گئے ان وزیراں تے مشیراں کو سڈے اللہ بھاویں ایران دی مولا محافظت فرماوے ان دے دشمناں کو مولا نیست و نابود فرماوے آمین آکھو رہبر معظم خامنئی صاحب دے مولا درجات بلند فرماوے جڑے چپ کی تھی بیٹھے ہو نا ایران تو بعد واری پاکستان دی وے ایران ہے جڑا ڈٹا کھڑے قسم مولا دی امام رضا بادشاہ انشاءاللہ کو کامیابی دے سی تو گھبراؤ ہی نا
یہ نادر بادشاہ کم کیڑا کیتے جڑے سفید ریش بزرگ بیٹھے جنہیں جریدے صاحب کو سنے روزہ کمپلیٹ تھی گئے وزیران تے مشیران کو سارے لطف لینے بعد دا یہ کہ میرے ہاتھ پا بند کرو انہاں کے کین وینے انہاں کے اتھائیں وانج کے دسے سا کتھا وینا میں کو نال لو نہ نال لائے کہندے روزے تے گال کیڑی کیتی تھی تو پیا تھا آنکھیں نادر جھکا کے سر لا کے تاج سلطانی آنکھیں نادر جھکا کے سر لا کے تاج سلطانی مسک بڑھ کے پیایا نہ کرو منظور دربانے مسک بڑھ کے پیایا نہ کرو منظور دربانے شہنشاہی تو بہتر ہے شہنشاہی تو بہتر ہے شہنشاہی تو بہتر ہے گدائی پنج پاک دے یا علی یا علی کیا بات ہے بھئی راضی بیٹھے لالا فرانٹ سیٹ والا جڑا میں ہون شعر پڑھنے لگا آخری حلالی موبائل تک تکڑا تھی میں بھی بلوچ نال نہیں بولنا اگر گونگے نہ بولے تو میں دہلیز بطول تو ذاکری پنی کیوں ہے مولا دے پاک ممبر تے کھانا ٹکے دی میری اوقات ہی نہیں میں تو ذاکرہ کو آدھا وزارے تو سونے جوانے جڑے 800 دی دہاڑی کرے نا یہ میں نہیں مار کا ہوں ذاکرہ دی گل کی تھی تاں تو چپ کر گئے ہو ہوں تکڑے تھی وہ بھی بلوچ نال نہیں بولنا اگر ہر زبان دوتے علی علی دی صدا نہ ہوئے نا لالا اقبال میرا قصیدہ پڑھ ہونی نہیں بات مولا دے پاک ممبر دوتے کھانا جریدہ صاحب آتا جنہ جریدہ صاحب کو سنے ہوں لفظ سنے وہ دی پٹواری وڈا افسر ہے یا ایسی یہ میں چپ کی تھی بیٹھیں جی میں کدیں پٹواریاں دے پیڑ پائے نہ ہوں میں وڈا افسر کٹھے بیٹھے نا پٹوارے وڈا افسر میں تو کو دسے نا جو تسے شرم کرے دے بیٹھے ہو تو وڈا افسر ایسی ہوں دے کئی پٹواریاں کٹھے معطل کرے نے جریدہ صاحب آتا اندے کول جو ٹور ونجو جڑے چاچے بیٹھے ہو نا سفید ریش بزرگ یہ تائید کرائے وہ دی بھی تسا لگے ونجو ایسی کول تے ان کو فرد دے تو فرد بنا دیش بولو وہ پٹواری تو بھیجیش کم جو ہوں دے جیو جاگتے کم جو ہوں دے یہ پہلی مثال جریدے سے دوسری مثال دیندہ ہے بھی سیر میری درد ہوئے پٹی میرا سوزی بدھی کھڑا ہوئے سنتے بیٹھے ہو تو والا بندے پوچھیں بھی خیر ہے تو پٹی کیوں بدھی کھڑا ہے اشارہ کر کے کہ استاد دے سیری درد ہے اصلا دوہائیں بندے ہسپتال دے قابل ہیں یہ دو گلنا ذہن اچراک تے شیر میں پڑھنا دیکھا تو بلیندہ کیویں نے تو پیادا مدد پنجا تو میں مگدا زمانہ چیڑ کیوں کھاندا ہے مدد یا علی یا علی گال تا انصاف والی ہے بھئی ساتھ پرے والی ہے کوئی بندہ علم تلے ونجے سردار صاحب روے پیٹے علم آلہ تو ساریاں پجیں دے تے نالی میں مکرو ٹپے نہ آکھے دے گھونی کو روندا تے علم کول منگدا دے تو ناوا علم تلے اسا تیری منت کرے نے یہ میں لازا دھوپ تے نہیں بے سنگدا تے حالے تا پھگونے ایویں نا تے او جڑی دھوپ پوسی معاشر دے میدان وچ جڑے ہوں علم دے تلے نہیں آنے ملانگو تو تھوڑے مرے سے نہیں صرف میرا چاچا حافظ محمد علی خان دا سایہ ہونے تو فقط علم عباس دا ہونا ہے یہ میں نہیں بابا شیر تے پوری توجہ جی مکان بیٹھے چاچا حافظ محمد علی خان دا شرمندہ ہو تھی وجہ کو پیر شرمندہ کرائی ودے ہوئے تو چوک چورائے کھاڑ کے اپنے پیران دی شان بیان کرنا تے کوئی شرمندگی نہیں تھی اپنے گھر دی چول تے بہ کے اپنے پیران دی اوصاف بیان کرتا بھی تے کوئی شرمندگی نہیں تھی میں نا بھائی نیاز حسین شیر تے پوری توجہ تو پیادا مدد پنجا تو میں منگدا زمانہ چیڑ کیوں کھاندا ہے مدد پنجا تو میں منگدا زمانہ چیڑ کیوں کھاندا ہے دوہے کنفیوز تے میں دل جدا پنج تن دا نام آندا ہے دوہے کنفیوز تے میں دل جدا پنج تن دا نام آندا ہے نبی دے دل مصیبت وچ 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 دعائے پنج پاکاں دے اچھا اٹھی بھئی جنہ بنیاں حصہ لے امام بارگاہ دی تعمیری مولا انہوں دی زندگی دراز کرے مولا انہوں کو ڈھیر رزق دے تے جیڑے ولا یہ توصیفیاں کریں دے مولا انہوں کو وسیع رزق دے ان دی چھاتی پوے غریب بستانے دربار کو آباد کی تھی پہلا لالا اقبال حسین نارا تے اس سارے اٹھی پوے میں ہکڑو جوان نیاز کٹھی چکرو بیا قصیدہ میں تو کو سنواما چاہتے ہوں دے بعد میں ہکڑو وین اللہ کرے تھی کوئی آو ایسی ممبر وہ کچھ ریس ہوں
نہیں وہ پڑھ امام رضا انسان بس ایک کو وہ پڑھ بس کوشش تے انسان بن ونے تک بہت اوکھے لگتے ہیں ہاں انسان دی کوشش انشاءاللہ اللہ بہت دے نیاز چنگی دیتی کرو ڈا بھی نہ دیتے کرو آج کل تو بال ہی نہیں گھندے ہاں جی صحیح میرے نال کیڑی دا بہت کام ہاں سال امام برگا کے ہاں سال اچھا یہ کدا یہ بھی پئی 16 ماہ رمضان امام بارگاہ ہاں سال مجلس ہو سی سویرے 7 بجے مجلس پاک شروع تھی تھی پیر مرتضی شاہ لوٹیاں والا او شروع کرویش سارے مومنین کو شرکت دی اپیل ہے قصیدہ اللہ تکم ہاں پردہ امام بھینی دھیاں انہاں چی اپیل ہے جو نیاز اسے امام بارگاہ دی کٹھی کر کے کپڑے دے گانڈ بعد کے بہر بھی جیسے اچھا وہ نیاز تھی کہ کٹھی یہ تو عربی قصیدے تے موڈ ہے تو میں پڑھ دینا تو مسائب سنا پڑھوں چا قصیدہ قرآن دا واسطے وے روزے ہار کہیں رکھے ہوئے ہی نا اوکھے کریں نے لیکن روزے بولنا ڈوڑی عبادت تھی ویندی پڑھوں چا بابا مشہد دا شہنشاہ وکھرے کرم کرے دے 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 حبدار دے مقدر حبدار دے مقدر حبدار دے مقدر حبدار دے مقدر اج بھی سخی جگے نہیں مشہد دا شہنشاہ حیدری تے کو چپتے نازو سی میں کو مدینے والا سیدان دی خیرات تے مانے تکڑا تھی میں بھی بلوچ نال نہیں بولنا جڑے بندے آدھے جنت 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 اسا جنت نہیں دیٹھی تو کو جنت دا نظارہ کرا چھوڑا ممبر حسین دی عظمتی قسم میں پہلے گزارش کی تھی ہر بندہ جی میں اتھا ذاکر بن بلائے نہیں آندے تو تے اسا بن بلائے نہیں آندے ایویں بن بلایا اتھے ہی کوئی نہیں ویندا زیارات دوتے میں دسنا چاہنا کون سڑیں دے تو تے میں وینے ہیں نیاز حسین جنت دا نظارہ کراؤنا چاہنا کتھا ہے جنت تو پیادہ میری گل دے وچ کوئی وٹ نہیں میری گل دے وچ کوئی وٹ نہیں اندا روزہ کھلد تو گھٹ نہیں اندا روزہ کھلد تو گھٹ نہیں اٹھ ویندا ہے او جے کو سخی سدیندا ہے اٹھ ویندا ہے او جے کو سخی سدیندا ہے اٹھ ویندا ہے او جے کو سخی سدیندا ہے جنت دے کل نظارے جنت دے کل نظارے دنیا یوں تے دکھیندا ہے مشہد دا شہنشاہ یا علیہ اے لالا اقبال حسین بندے پیشہ نال مجلس نہیں کروا سکتے بندے پیشہ نال زیارات نہیں وائی سکتے جن دے پیسے دے تے 5 12 14 موہر لاویں اون دا پیسہ مجلس شبیر تے لگ دے جے کو شہنشاہ سے دیں وہ اتھوائی سکتے تو جھولی پھیلا میں سرکار امام رضا پیا پڑھ دا جس دا صرف ایران مقروض نہیں اللہ دی پوری کائنات مقروض ہے 8ویں تاجدار ولایت دی میں تے کو دسنا چاہنا میری قوم دے چھوٹے بچے بھی جان دیں جو کیا پڑھنا چاہتے شعر میں پڑھنا سماعتیں کرنا جھولی پھیلا با میں تو پیادہ گل وچ تاریخ دے گل وچ تاریخ دے خود معروف صحیح میرے تو
زیادہ پڑھے لکھے آپ بیٹھے ہو ਮਾਰੋ ਪੜਦੇ ਜਿਹੜਾ ਵੀ ਸਾਰੇ ਉਤੇ ਨਾਲ ਨੀਂਦ ਚੈਂਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਵੀ ਜਿਹੜਾ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਦਾ ਨੌਕਰ ਹੈ ਨਾਲ ਨੀਂਦ ਚੈਂਦਾ ਹੈ ਮੁਕਦਾ ਨਹੀਂ ਨਸਲ ਤੋਂ ਵੇ ਮੁਕਦਾ ਨਹੀਂ ਨਸਲ ਤੋਂ ਵੇ ਲਜਪਾਲ ਇਤਨਾ ਦੇਦਾ ਹੈ ਬਸ ਹੱਦ ਦਾ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ اچھا چلو چلو ایک شعر میں کیونکہ کال دی وہ قرآن دا واسطے یہ نہ ہوئے تُسا پیر کو آپ کو روکی بیٹھے ہو تو میں اگا میں جلسہ پہ اچھا چلو جانے یا علی ایک شعر بھی پڑھ داں کسی دا ہاں ہاں اچھا چلو پڑھتے ہیں کیوں ٹینشن کھندے ہوئے تُسا میرا ساتھ دے ہو پیچھے میں پھاس گیا تُسا پھاس گئے ہو پڑھتے ہیں جانے یا علی ہاں بھامے شاہ 2 گھنٹے نازی میں پڑھ ساں یہ تُسا ٹینشن نہ گنو پڑھوں جا بابا قصیدہ ساڈی ایران باجوں نبدین اے خدا ہے ساڈی ایران باجو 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 نبدین اے خدا ہے ساڈے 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 ایران باجو نبدین اے خدا ہے آل نبی دا صدقہ یا ربی کو بچائے آل نبی دا صدقہ یا ربی کو بچائے حیدری کیوں بار بار آکھیں آل نبی دا صدقہ یا رب کو بچائے ڈھیر سارے شعر ہیں چلو ایک شعر پڑھنا سید سردار دا انتظار تو میں کریں دا پہ میں 2 گھنٹے نہ آوے لیکن ہن میں مقامہ اچھا جانے یا علی جنہ دی مہر لگی پئی ہے تیرے واس کچھ نہیں تیرے کام میں پوڑی بچھاونا جی سویرے میں کو آکھے اے اوزا کے راسی جے کو 12 چاسن نہیں میں نا بھئی مولا دے پاک ممبر تے کھانا کیوں آتے ہیں رب ذوالجلال کو جو ایران کو بچا آخر کوئی خاص وجہ یہ لئی پروگرام چلتا پہ جڑا چپ دا روزہ رکھی بیٹھے ماہ رمضان چوز دی اپنے نصیب دی بات میں تے کو دسنا چاہنا کیوں آدھا کھنا جو بے نیاز خالقہ ایران کو بچا آخر اس دی کوئی خاص وجہ ان دی خاص وجہ ہے کیا ہے تو پیادہ معصوم کم دروزہ بیوتے اے خدایا معصوم کم دروزہ بیوتے اے خدایا معصوم کم دروزہ بیوتے اے خدایا او کشال کچھ نہ تھی وے ساری دعا یہ پڑھوں تو اگلا شعر چلو اگلا شعر ہی پڑھ دا ایک ان دی پاک بہن دا پڑھے تو ایک امام رضا بادشاہ دا جو تو شروع کیتے منصف مزاج بنے کرو جو کو پڑھن دا ڈاوے وہ کو سنا کرو مولا دی پاک ممبر جو دیکھنا یہ آج دے دور دی بلکہ آج دے دین دا یہ شاہکار قصیدہ ہے تے دوجی دعا کیوں منگ دے ہیں جو ایران بچ پوے اس دی خاص وجہ کیا ہے تو پیادہ مولا رضا وسادہ مشہد دے وچ ہراندا مولا رضا وسادہ مشہد دے وچ ہراندا مولا رضا وسادہ
ਵਿੱਚ ਫਤਹ ਹੈ ਮੋਨ ਫੋਨ ਕੋਲ ਬਾਏ ਬਾਏ ਹੁਣ ਕਿੱਥੋਂ ਮੈਨੇ ਇਹਦੇ ਲੁੱਟੀਆਂ ਗਈਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਸ਼ਰੀਫ ਦੀਆਂ ਤੈਨੂੰ ਸੈयद सरदार ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਆ ਮੈਂ ਅਗਾ ਸਫ਼ਰ ਕਰਨੇ ਹਰ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਚਾਦਰਾਂ ਬਾਬਾ ਇਸਮਾਈਲ ਸਹੀ उम्मत का लगा कुछ नहीं अली और बतूल का बच्चा कुछ जितने सुन्नी शिया बैठे नौकर जाइया तो काज हमनी खुद जेड़े वेले मजलिस मुके ना अपने गरीबान झाती पा के देखें जो ज़हर अब्बास पढ़ के आ गए जितने मेरे समय तुम थी बैठी हुई पिंडाली तेरा मेरा क्या लगे कोई जिक्र दे उत्ते लख लेंदे कोई 5 लाख लेंदे कोई 50 लाख लेंदे तू तो मैं 50 करोड़ लूँ तेरा मेरा कोई एहसान क्यों ये रिज़्क दिता है बतूल दी औलाद दई वखरा बह के सोचें तेरा मेरा खाली रिज़्क लग दे दीन इस्लाम बचावन वास्ते बतूल दियां धियां ने चादरां लगियां सदके थी पवां जख्मी हुसैन सारा दी लाशां चाचा थका होया हुसैन आबरू कट्टे हुए सजे दी हवा खबे पई गुजर दिए खबे दी हवा सजे पई गुजर दिए सजे आती जिस बाबे अली दी जुल्फकार खबे हाथी जिस मुर्तजी जिवाग मेरे वतन दे सरदारों खैमे दे दरवाजे ते आ खड़े जेड़े खैमे दे दरवाजे ते आयत ततहीर लिखी हुई है आयत ततहीर तिलावत करके जख्मी पेशानी ते रखे ते रो रो के आदा खड़े मेरे 96 घंटे दे तसे पर्दादार मैं गरीब दा आखिरी सलाम होने नौकर मैं तेरे मिजाजों तो वाकिफ हाँ मसह मेरी पिन्नी हुई खैरात है नौकर मेरे 96 घंटे दे तसे पर्दादार मैं गरीब दा आखिरी सलाम होने जेड़ा बंदा हूं तई है नहीं कर संगा सैयद दा अमीर है बंदा क्यों तेरा मेरा लगा जो कुछ नहीं थोड़ा जिया जहन करबला घिनवान मुसल्ला इबादत बैठी आली हसैन हकल मार के आदि अम्मा फिदा कोई पुराना सवाल ये जेड़ा मेरे दरवाजे दी अजमत तो वाकिफ है जेड़ा मदीने वसदियां में तो कोई सवाल ही सवाल करन आया नौकर चाचा जइयां दे का जोनी जेड़ा मदीने वसदियां ना ते कोई सवाल ही सवाल करन आया आयत ततहीर तिलावत करे ओ जो मंगया मैं अली दी धी अता करे नियम बीबी आदि भावें जो उजड़ गई हाँ तो बादशाह अली दी धी सदके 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 अली दी धी रादियो भावें जो उजड़ गई हाँ तो बादशाह अली दी धी पाकां दी पाक दा यही कना दे दरवाजे ते निगाह पई सी जख्मी शबीर दे उते उन्होंने कदम ते वापस वली आदि आलिया धी उजड़ गई कोई आम सवाली निवी वंडे दवीर हुसैन आया खड़ी सदके ए हुण रुने जिवें तेरे ते अता नौकरा मजाल गए कोई आम सवाली निवी बल्कि वंडे दवीर शबीर आया खड़ी अली दी धी तो जवार से मुसल्ला छुटा खैमे दे अंदरों भीड़ खैमे दे बाहरों जख्मी भिरा कबर चांदनी होवे आले मोहम्मद दे नूर नाल मेरे चाचे हाफिज मोहम्मद अली खान बलोच दी वतन दे सरदारों बुजुर्ग टुर गए 17 छोड़ गए चाचो नहीं पढ़ दिया आली हसैन रोंदी खड़ी है ते बिरा दे पासे निमाणिया नहीं गई दे के आदि खड़ी है शबीर वीर सलाम ही आखिरी करना है वो भी खेमे दे बाहरों क्या बात है यार सदके थी वो नौकरा से नौकरा सलाम ही आखिरी करना है वो भी खेमे दे बाहर उखाड़ के सुन से गरीब दी गुरबत मौला शबीर उन्हें नालिया भीड़ ते को मिलन पिया नामी एक कमी ने तीर दवार कीते तीर मेरी पेशानी च लगे मेरी पेशानी फट गई है सुचेंदा खड़ा अंधे रावा मत कोई पर्दादार मार वजे मजलूम करबला रो रो के खड़ा दे बिया कोई मरे न मरे मेरे सीने ते सम्मण वाली जरूर मार वैसी नौकर क्या बात है मैं नौकर सी मजाल के अली दी धीर लख दफा खां बिया कोई मरे न मरे मेरे सीने ते सम्मण वाली जरूर मार वैसी बुजुर्ग टूर गए 17 छोड़ गए चाचो नहीं पढ़ते हैं आलिया दी आवाज आती शबीर वीर घबरा ना तेरी फौज मुक गई है तो भीड़ दी फौज हाजिरी सदके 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 तू आखें तो मेरी फौज दा कोई सिपाही रोवे ना जेड़ी भीड़ भिरा दी मिन्नत की वीरन में को हुक्म किया जो इमाम हुसैन साहब को सुनवा सारी शहादत मैं 2 घंटे सैयदादा ना आवे मैं मसह भी थे शुरू करें पिया कब्रे हुसैन ते मेरे हाथ थे ना तो मैं पढ़ा खड़ा जितनी देर हो ना आया क्योंकि मैं मेरा डाडा उस्ताद है मौली मुरीद अब्बास लंघा कबर चांदनी होवे साले मोहम्मद नूर असल तो जितनी देर मसह पढ़ू खड़े मसह कोई मुकदे सैदाना जेड़ी भीड़ भिरा नाल गल कीती है कच्छी दे बुजुर्ग जाकिर जिवें पढ़दे हैं कोशिश हुए करे ना जो ते को मैं 2-4 वैन सुनावा मिंबर सरदार दे हवाले कर
بی بی آدھی ہے میرا لازدہ مہمان بھی راکھے میں لنگاویر صدقے تھی پوا جڑے بزرگوں کو سنی بیٹھے نوکرہ جوانی نصیب ہوئی نوکرہ صدقے تھی پوا علی دی دھی راضی ہوئی مجال گئی میرا لازدہ مہمان بھی راکھے میں لنگاویر یا حسین اے ہون رو نہیں میں تیرے تے عطا ہے تھوڑا جہاں ذہن گھن وائیں نہ کربلا بھین صدا کیویں بھرا آیا کیویں جی میں نوکر مجال گس میں کوئی تھکنا پیا میرا لازدہ مہمان بھی راکھے میں لنگاویر میرا ڈالو استاد مولی مرید واس لنگا دا بھیڑ ترلے بہو کی تن وطا میرا حسین بھرا بچ پودا ہوئے صدقے جی نوکرہ میرا لازدہ مہمان بھی راکھے میں لنگاویر یا حسین نوکرہ مجال گئے چاچا میں نوکرہ جوانی نصیب ہوئی صدقے تھی پوا جڑا زخم لگئی پیشانی ویچ باندھ خون کری یا حسین بی بی آدھی ہے میں پٹیاں بدھڑ دی ہے لوکا میں اماں بطول کو پٹیاں بندی رہی میں باب علی صدقے یا حسین جڑا زخم لگئی پیشانی ویچ باندھ خون کری چاچا حافظ محمد علی خان آدھائی بھرا آئی تا بھیڑ نا جی صدقے میں نوکر مجال گئے جڑا زخم لگئی پیشانی ویچ باندھ خون کری لالا اقبال حسین میں اگلی 70 پڑھسا کی میں مجمع برداشت کی میں کرے سید آدھا تیرے تو معافی مانگ کے 70 پڑھ دا بی بی آدھی جڑے نادک بدانی جو تروٹ گینی چھکوا گھیل بھے نادک بدن کو نا غریب حسین دا صدقے بالا شالے جنہ ہی قوال تروٹ پویا بطول سارا جی نوکر جڑے نادک بدانی جو تروٹ گینی چھکوا گھیل بھے گوار صاحب صدقے جی بابا میں نوکر گئی ہیں دیکھا جو منی علی دی دھی راضی جڑے بزرگ پچھا بیٹھے ہو 70 اگلی سنے صدقے تھی پوا بی بی آج ہاتھ آزادی نے بھیڑ تری دے کال ہو سی ابھے بی بی آج کال تری الفت دے وربا کہ میں شام ٹر ونجڑے جی بابا جی میں نوکر ہزار دفعہ بی بی آدھی جڑے نازک بدانی جو تروٹ گینی چھکوا گھیل بھے یا حسین صدقے بی بی آدھی آج ہاتھ آزادی نے بھیڑ تری دے کال ہو سی ابھے یا حسین جی بابا جی میں نوکر مجال گئے صدقے تھی پوا زندگی دا کوئی پتہ نہیں رون دے یاد تے سن دے یاد زخمی شبیر بال شالیو بھیڑ دا حکم مان کے بھیڑ دے خیمے آئے بزرگی میں پڑھ دے نالی حسین اپنے سر تو اماں بطول دی چادر لہائیے زمین تے وچھا کے آدھے شبیر ویر اے اماں بطول دا ترکہ حاضر ہے جتنے بھینی آلے بھرا میری مجلے سی چروں دے پہو غریب دی ڈھا نکل گئی ہے رو کے آدھے آلیہ بھی میری زندگی چاپنے سار تو اماں بطول دی چادر ناوی لہاؤنی آلیہ دی آواز آدھے شبیر ویر میں عالمہ غیر معلمہ ہر گال تو واقفہ تیرے لہن دی دیرے میری چادر لٹی بنجنی ہے جی صدقے علی دی دھی راضی نوکرہ
तेरे लाहन दी ढीले ए मेरी चादर लुट्टी वंजनी है कुछ देर भेड़ ते फिरा गल्लां बैठे करे ने आन मेरा दादा उस्ताद मौली मुरीद अब्बास लंगाई में पड़दा बारू घोड़ियां दे टापां दी आवाज आई है जख्मी शबीर नया दे आलिया भीड़ इजाजत दे मैं मैदान में ना मेरा दुश्मन बहु वदा कमीन है यो कोई सोचे सी जो भेड़ी दे ओले वदा घिरदा है सदके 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 जी जी मैं नौकरा आलिया दी आवाज आंदी है शबीर वीर बेशक वंज मैदान लेकिन अज एक भेड़ दी मान जख्मी शबीरा दे आलिया भेड़ हुक्म फरमा भेड़ भिरा दे पासे दे क्या दिए शबीर वीर इवें वंज के चुप करके लहे न वंजे मैं कोई ही खमला जंग दा दिखा कल तेरी उल्फत दे देवर पा के मैं शाम वंजना है ओ मैं शाम तेरी दसे दी वैसा जो मैं बहादुर भिरा दी भेड़ा जी सदके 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 मैं नौकर अली दी धीरा बोर नहीं जख्मी शबीर बाबा इस्माइल शाह रो रो के आदा खड़े जिमें हुण हुक्म दिते इवें सवेर नाल देवे हा मेरी जंग में डाल माला बास रेखिया मेरी जंग मेरे ओनो रेखे ना मेरी जंग मेरा शहजादा नौकरा सदके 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 हुण ने ना मेरी जंग मेरा शहजादा अली अकबर रेखिया लेकिन तू भेड़ जो है तै हुक्म दिता है ते कोई खमला जंग दा दिखेना औखे ते बावें सौखे नबी शाह ले बुजुर्गी में पढ़ दे गरीब एक दफा सजे दिठे कोई हाशमी जवान नजर नहीं आया सदके सदके एक दफा गरीब खबे दिठे कोई हाशमी जवान नजर नहीं आया हुण गरीब दा चेहरा मकतल वाले पासे मुड़ाए हक्कल मार के आदे अब्बास सारे टुर गए हो मैं गरीब को मुर्तजी ते सवार करना सदके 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 अली दी धीर आदियो मैं को मुर्तजी जीन ते सवार करने वाला कोई नहीं भाई जान मैं तई में पढ़दा ना औखे ते बावें सौखे जख्मी शबीर मुर्तजी जीन ते सवार होए मैदान करबला चाहे मंजल नुखैला तई एक दायरा मार है उमर इब्ने साद दे सामने आ खड़े आदे कमीना इब्ने कमीना तेरी 9 लाख फौज मैं कल्ला बच गया हाय सदके थी पो बतूल दा पाक बचड़ा दे तेरी फौज पानी पीता होए मैं 3 दियां दा तसा अगर तेरा हिक फौजी दायरा खरास कर गया मैं हुसैन तेरी बैयत करे सा नबी शाले बुजुर्गी में पढ़ दे एक कहनो दा पहला बहादुर जवान जवान साहब जड़ा लड़ दई हा ते रो दई हा नाले रो रो के दा खड़ के लड़ो तुसा मेरे सोने घोट मारे जी जी मैं नौकर मजाल गए इवें हक बनते जिवें गरीब के काम च रोंदा बैठे 4 या 7 अमले मेरे बाद फाजिल शख्सियत मिंबर ते बैठे ताईद करे सन भाई इकबाल 4 या 7 अमले सैयदादा बतूल बचड़े जड़े कीते जो मैं कुछ पढ़ी खड़ा जड़ा चौथा हमलाई गरीबों जलाल कीता है तो हक बनता मेरे ते सवाल करो चौथे हमले ते गरीब को जलाल क्यों है बाला शाह लो बुजुर्गी में पढ़ दे जरा गरीब चौथे हमले दे उत्ते वल्ला है अलमाले अब्बास दी लाज दे नाल मुर्तजी दा गुजरा है कप्पे गाली चोवाज ये बतूल दा पाक बचड़ा अगर लड़ना भी वाला अपने नौकर को लड़ावे हा सदके ए हुण उन्हें नौकर चाचा नौकर मजाल गए अगर लड़ना हा भी बत नौकर को लड़ावे सोनी जंग वदा करेंदा जख्मी शबीर सैयदादे को ज्यादा देर न बिलावा इथे ही मुके ना मिंबर हुसैन दी अदमत दी कसम कांड ते दू हाथ हैं मारदे नैन मसूर दे हैं बुढ़ाया वैन शबीर बचड़ा बाबे दे खून दा जलाल दिखाई मैं तेरी जंग नहीं मैं तेरा सजदा देखना या सदके गरीब दी ने जुल जना छोड़िए मैं उमती दा केरा चाचा मेरी जबान को जुरत नहीं इनू आलिया सैन पूछे अम्मा फिजा मैं को फिरा दा हाल सुनवा पाकां दी पाक दे रुनी आलिया दे पासे दे के पिया दे वदाओ खाजीन तुलादा मुसाफिर कर बलदा वदायो खाजीन तुलादा मुसाफिर कर बलदा वदायो खाजीन तुलादा मुसाफिर कर बलदा वदायो खाजीन तुलादा मुसाफिर कर बलदा वदा तलिया टेक के बहना सदके बलदा वदा तलिया टेक के बहना मुसाफिर कर बलदा बहुरुनी आलिया सैन
حقل مار کے آدھی اما فضا میں کو بھرا دا حال سنوا سجدے سارے زخمی شبیر دا غریب سجدے جو سار چاہے حقل مار کے آدھی اما فضا میری بھیڑی کو میرا پیغام دے ہوئے چان بچڑا کیڑا پیغام دے وا زخمی شبیر روندے بیٹھے تے بھیڑی دے خیمیاں دے پاسے لے کے آدھے اما فضا میری بھیڑی کو یو کو جا کھائے جڑا پانی پیوائے میں کو یاد کرائے جگ پانی پیوائے میں کو یاد کرائے یا منات لوے تجھا سبار کرے جگ کو شہدہ دکھائے نہ بہری اوے توڑا قدم نہ باہر ساندہ مسافر یا حسین جی نہ باہر ساندہ مسافر کر بلدہ ماشاءاللہ جزاک اللہ ہون تورے سامنے ذاکر اہل بیت